آہدی، اماں دعا کر، میں بابے دو ویندی ہاں۔ بی بی آہدی، کیویں ویسیں؟ تلوار نال تلوار ہے، نیزے نال نیزہ ہے، گھوڑے نال گھوڑا ہے۔ تریجھی دفعہ میݙی سیݨ دروازے دو کن کر کے آہدی، اماں میں نہ ویندی۔ اماں میکوں ہک ڳل دا جواب ݙے، ہݨ وی ماہ رمضان یاد آئی؟ تساں تریہے بھیݨیں برقعے پا کے مسجد دے در تے کیوں ڳئیاں ہاوے؟ بی بی آہدی ہے، ٻچڑا، میݙے بابے کوں ضرب لڳی ہئی۔ ہکل مار کے آہدی، اماں، اوکوں ہک ضرب لڳی ہئی، ایکوں 9 لکھ پیا۔ آہدا بیٹھے مسلمانو، میݙی دھی رل ڳئی ہے۔ آواز آندی ہے، تیݙا بابا امیر ہئی، میݙا بابا غریب۔ کوشش کرے بھئی، تھوڑی مدد کرے۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، ہتھ نہ ونڈو۔ جی بابا میں نوکر۔ بی بی آہدی، اماں فضہ، میݙی دھی کوں گھن ونڄ۔ جناب فضہ نال لا کے ٹر پئی۔ بی بی فوجی دے کول آئی، ہکل مار کے آہدی ہے، بندہ خدا، کتھائیں میݙا بابا ݙٹھئی؟ ایہا آہدے، ݙسا توں کیندی دھی ہیں جنہاں دیاں نکیاں اولادیں نکیاں دھیاں ہن؟ بی بی آہدی ہے، میں حسین بادشاہ دی دھی ہاں، تے میݙے قریب ہو، میں تیکوں بابا ݙکھاواں۔ بی بی قریب ہوئی ہے، بے غیرت تیر چا کے کماݨی پا کے گولی سٹی ہے۔ چھک ݙے کے تیر چھوڑ کے آہدے، جیکوں لڳے ایہو تیݙا بابا ہے۔ اکھیں تے ہتھ ݙے کے آہدی ہے، دھیاں دے سامݨے پیو کوں نہیں مریندا۔ بی بی آہدی ہے، جیویں مارئی اڄ میں پتر ہوواں۔ دھیاں تاں رو سڳدی ہے، بدلہ نہیں۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بابا میں نوکر۔ ٻئے فوجی کول بی بی آئی۔ بی بی آہدی ہے، بندہ خدا، کتھائیں میݙا بابا ݙٹھئی؟ غیرت آلے ایں وی پچھے جو کیندی دھی ہے؟ بی بی آہدی ہے، حسین بادشاہ دی۔ ایہا آہدے، میݙے قریب ہو، جیویں اساں کچھی دے ذاکر پڑھدے ہیں۔ میں کوشش کرینداں، تساں سارے ڄاݨدے ہو میں کیویں پڑھداں۔ سارے کچھی آلے ذاکر تقریباً کوشش کریندن۔ ہݨ میں اشارہ پیا کرینداں، جیڑھا بندہ اشارے تے روندا ہے۔ ایہا آہدے، میݙے قریب ہو، میں تیکوں بابا ݙکھاواں۔ بی بی قریب آئی ہے، بے غیرت نے ہتھ بلند کیتا ہے۔ جݙاں ایندا ہتھ تلے آئے، بی بی جھڑ پئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، مار تاں گھدئی، ہݨ ݙسا میݙا بابا کن ڳئے؟ بی بی آہدی ہے، ڳلیندی ودی ہاں، میکوں بابا نہیں لبھدا۔ بی بی آہدی ہے، ڳلیندی ودی ہاں۔ جی۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، اٹھی کے تاں آکھو جو میں تہاݙی نہ مناں۔ میݙی جو نوکری ہے، تساں حکم کرو، تساں جتنے دفعہ آکھو میں ولا پڑھݨ واسطے تیار ہاں، میݙی جو ڈیوٹی۔ جی بابا میں نوکر، جیڑھے بندے روندے پئے ہو، میݙا جملہ سمجھائے۔ جیویں ذوالجناح چکر پیا لیندا ہئی، چکر پیا لیندا ہئی، ویندی جاہ تے گھوڑے دے قدم رک ڳئن۔ امام دو ݙیکھ کے آہدے، تیر آپ جھلو، ہݨ میں ویندا پیاں۔ میݙا امام آہدے، تھک پئیں تاں لڳا ونڄ۔ گھوڑا آہدے، تھکا کوئی نہ، میݙی مجبوری بݨ ڳئی ہے۔ میݙا امام آہدے، کیڑھی مجبوری ہے؟ گھوڑے زمین تے ٹکر ماری ہے، اپݨی زبان وچ آہدے، میں بھلدا یا دھی مہرا ڳئی۔ او چھوٹی بتول ہے، میکوں لڳدے اوندے رووݨ دی آئی۔ کمال ہے بھائی، کمال ہے بھائی۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے روندے پئے ہو، غیرت آلے، ذوالجناح بی بی دے کول آئے، واڳاں ترٹیاں ہوئیاں، زین ڈھلی ہوئی، بی بی دے قریب آئے، گھوڑے دے ڳل اچ ٻانہہ پا کے آہدی ہے، کتھاں لہہ آئی؟ آ بی بی، میں تیکوں بابا ملاواں۔ ذوالجناح راہ بݨیندا ویندے۔ غیرت آلے، بابے دے کول آئی، ہکل مار کے آہدی ہے، بابا، دھی دا سلام۔ میݙا امام آہدے، میں نہیں سلام۔ آہدی ہے، بابا، خشک مٹی گھن آئی ہاں۔ بابا، تیمم کر تے پڑھ نماز، نبی پئے ݙیہدن۔ بابا، جیڑھی مٹی گھن آئی ہاں، ایندا بدلہ ݙے۔ میݙا امام آہدے، ݙس میݙی دھی۔ آہدی ہے، بابا، دھیاں کوئی جائیداداں منگدی ہن؟ آہدی ہے، بابا ٻیا کجھ نہ منگدی، ایہو کجھ منگدی، آخری واری میکوں سینے تے سما۔ میں وعدہ کریندی ہاں، تیݙے بعد تیݙیاں بھیݨیں کوں تنگ نہ کریساں۔ بابا، میکوں جتھاں جاہ ملی، میں چپ کر کے ساں۔ جی بابا، میں آکھاں، جیڑھے بندے روندے پئے ہو، ہکل مار کے آہدے، میری دھی، میں تیݙا بستر بݨاواں۔ بستر ڄاݨدے ہو؟ ٻولو بھائی، بی بی the بستر ڄاݨدے ہو؟ کیڑھا بستر ہے؟ بابے دا سینہ۔ اساں تاں بستر بݨیندے ہیں انج۔ میݙا امام آہدے، انتظار کر، میں بستر بݨاواں۔ جیڑھے ماتم کر کے رووݨ دے عادی ہو، میݙے امام نے انج بستر بݨاوݨا شروع کیتا ہے۔ میکوں ممبر دی قسم ہے، چوتھا تیر شبیر ݙو ہتھاں نال چھکا ہے۔ ہکل مار کے آہدی ہے، نہ چھک تیر، میں ولی۔ او بابا، تیݙے سینے تے سمݨ دی جاہ کوئی نہیں۔ جھولی ودھاؤ بھائی۔ میں جیڑھا جملہ پہلے آکھیا، محبت بھی آہدا، میݙی سیݨیں دے ٹرݨ دا وقت تھیندا پئے۔ ہر کو دعا کر کے ونڄے، حسین بادشاہ دی پاک امان۔ غیرت آلے امام نے جھولی بݨائی، میݙے امام نے دھی کوں جھولی چ ٻہائے۔ غیرت آلے جے رڄ کے پیار نانے کیتا، او بے غیرت ہے جے دین دا کعبہ ڈھہائے۔ ہکل مار کے آہدے، حسین توں ٹریں یا میں ٹوراں؟ میݙا امام آہدے، اماں فضہ، میݙی دھی کوں گھن ونڄ۔ جناب فضہ نے انج کر کے چایا ہے، چا کے ٹر پئی ہے، تیݙے ٻچیاں کوں پتہ ہے جو میں کتھاں پہنچ ڳئی ہاں۔ ایویں چا کے ٹری ویندی، 17 قدماں دے فاصلے تے ڳئی۔ ایں بے غیرت نے بوسہ ڳائے، محمد دی پہلی بے ادبی کی۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، جیویں ݙیہدی ویندی ہئی، جلدی نال ݙاݙی دے ڳل وچ ٻاہیں کڈھݨ لڳ ڳئی۔ ہکل مار کے آہدی ہے، میکوں چھوڑ، میݙا بابا کلھا پیا مریندا ہے۔ ݙوجھی ضرب چلی ہے، بی بی آہدی ہے، پاݨی پلاؤ چا۔ تریجھی ضرب چلی ہے، بی بی آہدی ہے، ݙینہہ لہوݨ رہیا۔ ممبر دی قسم ہے، ضرباں چلدی آئی ہے، بی بی دوڑدی آئی ہے۔ اللہ گواہ ہے، جݙاں ستویں ضرب چلی ہے، بی بی نے آ کے خنجر اچ ہتھ پایا ہے۔ ہکل مار کے رو رو کے آہدی ہے، میکوں نال کوچ، او میݙا زخمی بابا ہے۔ جی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جھولیاں ودھاؤ بھائی۔ سپیکر والے تھوڑی کوشش کریں۔ اختتام ہے جو ہر بندہ دعا گھن کے ونڄے، قبولیت ہو ونڄے، یقیناً قبول ہے۔ ضرباں چلدیاں رہیاں، بی بی آہدی رہی، چن میݙے ݙیکھیں، ضرباں چلدیاں رہیاں، بی بی آہدی رہی، شمر ہٹیندا رہیے، وت آ کے بابے تے جھݨ پویا، وت شمر ہٹا چھوڑیا۔ ہݨ میں لفظ نہیں آکھݨا، میں اشارہ کرݨے، جگر سنبھالیں جیڑھے بندے روندے پئے ہو۔ بی بی آہدی ہئی تے شمر ہٹا چھوڑیندا ہئی۔ بی بی آ کے جھݨ پویا، شمر۔ ہݨ میری سیݨ نے چادر لہائی ہے، دریا تے بھڄ پئی ہے۔ ہکل مار کے رو رو کے آہدی ہے، پیا سائیاں کڈھ کڈھ، او قتل کریندا ہے میݙے پیو کوں شمر۔ کمینہ، ہر ضرب تے تیݙا۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، رک اس واسطے ڳیاں۔ جی، جی۔ میکوں پتہ ہے، بھائی ٻیٹھے آہدن ذوالجناح آوݨے۔ میکوں پتہ ہے، تہاکوں انتظار ہے، مومناں کوں انتظار ہے۔ ایں ذوالجناح دی انتظار علی دیاں دھیاں کوں وی وݙی ہئی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، ضرباں چلدیاں رہیاں، بی بی آہدی رہی ہے، شمر ہٹیندا رہے۔ ہݨ میݙے ݙیکھو تاں میں انتظار مکاواں۔ آخری ضرب چلی ہے۔ پڑھ گھناں۔ اوندے بعد ذوالجناح سی، اوندے بعد ٻیا ویݨ پڑھساں تے ممبر چھوڑ ݙیساں۔ جیڑھے بندے روندے پئے ہو، ضرباں چلدیاں رہیاں، دھی ݙٹھیاں، ضرباں چل ڳئیاں، دھی ݙیہدی رہی، شمر چا کے ٹر پیا، دھی ݙیہدی رہی۔ سوکھی ڳالھ ہے تاں نہ رو۔ چلو، چلو، اڳلا لفظ آہداں۔ اچھا بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے روندے پئے ہو، بزرگ پئے آہدن، انہاں دی دعا ہے، مالک پوری فرماوے۔ اوکھے ویلے دعا منگو تے قبول ہوندی ہے۔ چلو میں جملہ پیا آہداں، جنہاں دیاں چھوٹیاں دھیاں ہن، میں کݙاہیں نہیں آکھا جو ہتھ کھڑا کرو، کݙاہیں نہیں آکھا۔ جنہاں دیاں ہن، انہاں کوں پتہ ہے، جنہاں دیاں چھوٹیاں دھیاں ہن، میں ہک جملہ پیا آہداں، میکوں مولا دے علماں دی قسم، میکوں کریم کربلا دی مزار دی قسم ہے، اتنی کربلا توں شام تک بی بی زخمی نہیں تھئی، جتنا بابے کوں چھڑیندے ویلے زخمی۔ آہدی ہئی نہ مارو۔ اچھا۔ انتظار ختم نہیں۔ جیڑھے بندے روندے پئے ہو، ضرباں چلدیاں رہیاں، بی بی ݙٹھا، سر چا کے ٹر پئے، تے بی بی ݙیہدی رہی۔ غیرت آلے، ہݨ کجھ فاصلے تے شمر دے پچھوں ڳئی تاں ہے میݙی سئیݨ، ہݨ میݙی سئیݨ نے بابے دے سر کوں چھوڑ ݙتا ہے، اوہی پاسے دوڑی ہے جتھے بابے دی لاش تڑفدی ودی ہے۔ میں دعا پیا کرینداں، سارے آمین آکھائے۔ اللہ، اللہ تیکوں مجلس دا واسطہ ہے، شالا کوئی پیو دھی کوں ایویں ڳل نہ لاوے، جیویں کریم کربلا نے ڳل لائے۔ جݙاں دھی واپس ولی ہے، بغیر سر دے حسین وہی ودھائین، دھی دوائی ودھا کے آہدن، عاصم پا میݙے سینے تے، تیکوں پیو دا سینہ ملݨا، ٻیا ہر کہیں ولݨے وطناں تے، میݙی دھی اجڑی تیں ولݨا، جتھاں اکھ دی پھپھیاں سم۔ کھنڈو ذوالجناح، انتظار مکاواں۔ اٹھو بھائی، ٻہو نہیں۔ ہک روایت پڑھساں، اوندے بعد میں ہک ویݨ پڑھساں تے ممبر چھوڑ ݙیساں۔ ہݨ وی میں پڑھاں، تساں نیوے پڑھدے، تساں نیوے پڑھدے، تساں ہی میݙے نال رل کے پڑھو، شبیر دا ذوالجناح ہے، ذوالجناح دو ݙیکھ کے ایہا ڳالھ آکھ۔